رسانه عزیز بخشو تبریک به مهم گذر نیزه تفکه امروز لخوزوی که رسوی تالداشان رسویم برکشان از نومی همسرشان شویره که ایم از نومی فرزنداشان تبریک میکنیم البته امروز مادر مهربان معرفت ناجانمی رسوی تالداشان رسویم برکشان از نومی فرزنداشان نبیرشان شخصا از نومی لخوزوی دیم خودشان تبریک میکنیم امروز رسوی خورسندتان رسوی شکرنتان بارک باشیم سزن دعایم گزانه بختم گم آمان بولین خسته بول من یانم آنم همه سزن بارلگین گزانه همه سزن دعایم گزانه بختم گم آمان بولین خسته بول Armonlarni eshigida zorlanishlar Muammolar girdobida xorlanishlar Ko'rib qo'ysin ko'ksin turtgan shun tanishlar Yaxshi kunlar yaqin kelib qoldi ona Ko'kni tutib ketar edi nidoyingiz Ajinlarga yashiringan chiroyingiz Ijobatin topib barcha duoyingiz Yaxshi kunlar yaqin kelib qoldi ona Hammasi sizni borligingiz ona Hammasi sizni duoyingiz ona Baxtimga omon bo'ling xasta bo'lmang ona Onam Hammasi Endi guldi kulib tursin yuzlaringiz Nurlar sochi yashnasin juft ko'zlaringiz Xizmat qilar sizga o'g'il qizlaringiz Yaxshi kunlar mana keldi onam Hammasi borligingiz ona Hammasi sizni duoyingiz ona Baxtimga omon bo'ling xasta bo'lmang onam onam Hammasi sizni borligingiz ona Hammasi sizni duoyingiz ona Baxtimga omon bo'ling xasta bo'lmang onam onam Assalomu alaykum Diyaron aziz mehmonlarga oliy qadring davri obod albatta Alloh rahmat qilsin shodravon xonadoni toyir bobo hamadan xushomad etam biraz hamsara shon modiri mehribon ma'rifat onajon rasul tavallud rasul shukrnetan borak bo'lsin bayram xon biraz tutdi xushri bayram shaysiz lafzoy tir rasul tavallud borak bo'lsin har samjabon shoira ki biraz safar sog'sog'ma daromda diyonman Muhammad Al-Khirin Nabiro Tombirik Mayda Shemayda Shukri Mu'anemi Khanadon Beyonde Rüsti Khadir Donan Khanadon Ezevir Canba Onam Rüz Nasipi Sudas Aznami Şöyrekim Aznami Oyli Şöyrekim Aznami Farzandayı Şöyrekim Dur Modali Mekri Buna Tabrik Kadan Abadda İn Dünyada Danyan Katar İnsanda Yagami Mekri Buna İnsan Ama İn Mağdar Kudu Bazı İnsan Ho Hastan Kaysegi Kolhonda بعضی انسان ها هستن کسم کارم به نیوکده ماهان که معامله میکنند لیکن ماهان هم مادر مهربان ما استگی دل دوم میکنند که فرزند های ما ماهان در نتونسته که بخت و آمد و فرزند هم دیگه ایدت کنند خانم روز شویده که ما خواهشان یاش میدم اونا بگونم کس اونا جان مهربان دو اونا جان ها من بارک باشد من دورم هم روز
لفروزیتی فرزان داشتن تحلیف میکنم دو مادر مهربان مرمی خشل گلهای اون را شخصا خواشم کنم برای باشه از اسی یک فرشته در زمین برای من شب و روز بوسم از بیشتانی تش من چی خود کردم برای چن جنتم سس، یخشیم سس، بارسس آنچه، قوانچم این آداغی یکدار، یولم روان قداغی یکدار، یورگم نیچ داغی یکدار، یخشیم سس، بارسس آنچه، دواغویم، اویم نیم فیزه، باسکن ایزم، اویم نیم فیزه، اتکن کنم، عمرم نیم فیزه، یخشیم سس. Borsiz onajon, omadimni tilaganam siz, boshginamni silaganam siz, omonlikni so'raganam siz, yaxshiyam siz, borsiz onajon deguchi bugun aziz farzandlaringiz, nabiralaringiz nomidan chin qalbdan tabrik hamda muborakbod etamiz deymiz aziz volidalarimiz, birgalikda chiroyli tortlarimizni qabul qilib olasizlar, marhamat deymiz. Крутится все быстрее, стали звезды на год взрослее. Лист сорвался с календаря, но не стоит грустить зря. И не зря день рождения, собираются все друзья. И чем больше друзей... Адатте, мы нам разрешили форса, где своим волей. Марифа Дона Джонома, Чокираки, زایر جان شاید که عبادت زیت مدت مانعم که طرف فرزان های دنیا بودم مهندس کردم که فرزان هم استیش که کم نشود کتاب ابراز عبادت مانعم خوربان هایی همه تنبان برای باشد بیاییم تا ویر با جنوم و هاشون شد باشد عبادت تدار مدار دوشه که دیگی فرزان و وقت توکل که دیگی فرزان کم نمشد مانعم کارشان های شاید که از بالی فرزند هاشان ساختن که فرزند های ما بختار شدن و بنت من یک رزویتیم هم اویتی هم یکم رو چقدر صوح هم مهنت کن که من این فرزند های رسوی خورسن بیش بود و بادی مهربان من این خاندان هم بود توی های فرزند هم شود کده نیتاشون برستی استودین و بنت از سفر از نمی عزیزتیم تبریک میکنم ساق سلامت دارم در بیاد امرز دورم رو دیسیم خوخر عزتم اشتراک دیسیم بختتم با ساق سلامت گردم اویتیم جدا هم خاکشار انسان فرزنداشون رو میخری بود من این فرزنداشون رو تا نمیرز خبر استنشه خون رو که بیم اویتی مهنت کن اکیم که کنم از این زیادشه میارسم امسایی سال خواه با من این دو مادر مهربان هش خبر رو مرز رسوی خورسندتان مورای باشد اولت تا مرز من نواتی سخنه مرکه دانا جان خاتم دارم که سفر رو باگی فرزند هایم اولت من امرز دوران باشد رو کسیم لفظ بسم الله الرحمن الرحیم الهی آمین تنکی ساعت خاطر جمع دلی بیغم عمر زراستیت هم میکات آمد رزق پراختیت مرتبای بلندتیت کوپه اصلا کند به خطر نیک بنده ها شما نقویم اصلا کند کارا خطام کشویش اولا مورد بچه کم هم میکر سببش به خواب خطر ساره سلامت بیاد امارتا پاشم توی تماشا کنم عمر کشان دراز رزقشان فراغ مرتباشان بلند شد میانی کبشان حولکا و توی کنن دستکا توی قوا بیتان و پشکه خانم عینی شما شود الهی مرتبی شما هم بلند شود شایش کار کتا نتید خدای خدا نه کرنم هم سر بدراد نیوره ایوره از سند منم گذرد الهیم الهی آمین گفتن فرزندکم همش پشتن بماند در داغ کشانم نبینم اینو هم نیوره ایوره یالخ شوم حرمت کدیم خدا عزت کنم الهی آمین تنی ساعت خاطر جمع دل بیغم
هم فرکت ماست دولت برکی خوجه خدیر او براغانه برکشتیه دانی کوی بیشمونه برکشتیه خدایا خداوندان همین کلینم ساد بدارد کلین کند با پای قدم باشد بریز که نصیبه باشد دختره کشم توی کند با منی با عقل و اوداخ شود و رفته که جاش با رحمت گیرد حرمت کده همین شمونه کوی فرسانده است خدا آلای مهربان حرمت کند بچه کامه پناهش با خدا یارش خدا شد او رو احرام چند روز گذشت فرزندتان تیارین بینن که به ایجان اما هم خیلی سرپریز کنیم که ما اونو نفهم هم شما اونو سکتیم نفهم هم به ایجان شما از این زیاده شما ارزید رسیدیم شما هم البته مداری میخواه یوز آقا جان عزیز شما نبیلتان هم دیگه شما تبریک کنم بر قبط اسخان خاطر هم بکنم بخواه رحمت ایماز عزیز والیده لرامانز ببرگش کرانه کلر اینگیز مبارک بلسند ایماز این بودو من همین خوندان میامدم ینگمولان من حسن زایر حسن نگر من چه شرطی ها شده از برای مخبر من وقت هم خیلی کس بگذاشت است من اکون اومای سینم چند سال شد؟ چند سال شد؟ چهار سال شدم چهار سال شدم سه سال شدم اکین گیجا برسید مورم که بهم رفتیدم تبدیم روز از نام زویر جان از نام عزیزایتیم از نام شایرکیم ساق سالما دارم دو بیام رحابه میگردن چین یا توی نسکی فرزند کلان کیسیم تدار کلان بختش فرزند ها تدارشون با رحمت و بگیشم شایرکیم که ینگم وان پچه برمان مادرشون رو دواشون رو میگیرن گیجا نروان بیجان رو بکنید میکنید خدا شان جدا هم حضرت چیمسان مرز از نمی زویر جان از نمی شایر اکیم از نمی شاکر اکیم از نمی عزیز اکیم از نمی استازی عزیز مدایتی من این خشور گلو های شما مصفاره از بایتی جان مرخما خشور رقص پاکی دارم و همه خدا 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 Yeah.
Mo'jiza pro jamoasi nomidan ham chin qalbdan tabrik hamda muborakbod etamiz. Doimo ana shunday yaqin insonlaringiz, oila a'zolaringizni baxtlariga sog' hamda salomat bo'lishlaringizni Alloh mehribonimdan so'rab qolamiz azizlarim. Siz azizlarimdan faqat yaxshi kunlarda ko'rishaylik deb xayrlashamiz. Sog' hamda salomat bo'lasin. E'tiboringiz uchun rahmat deymiz.